الخير عليكم، معكم خديجة بن حمو، ملكة جمال الجزائر 2019. راني في Blackout 602. Coucou, c'est Nsera Nadia Talbi, Miss Best Costume في ملكة جمال البحر الأبيض المتوسط. مساء الخير عليكم، معكم دنيا بن زواي، comédienne, mannequin et Miss Gold Algérie 2018. جيت اليوم باش نبلاكاوتي معكم saison 2. Jamais طمحت نربح Miss Algérie، مكتوب نبلاكاوتي parce que jamais قلت زعما jamais جات في راسي باش نكون Miss Algérie، هكا نكون Miss، الناس هكا تكون مشهورة. ومن بعد جا المكتوب باش نكون Miss Algérie، والله حاجة مليحة بزاف. Fashion Week Algérie, le blackout. Oui, j'ai déjà défilé et je vais défiler encore. أنا هي Miss Gold الطبعة الأولى، je blackout. Oui، أنا هي الطبعة الأولى و même parce que كي راح يجو la deuxième et la troisième et cetera، je resterai toujours genre دنيا هي الأولى فيهم كامل. كي كنت صغيرة كان حلمي نولي Miss. Je blackout pas. Je voulais être une actrice. هريسة ولا مايونيز؟ مايونيز. Je blackout. المشكل ديالي نحشم بزاف. Oui نبلاكاوتي، جا نحشم بزاف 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 نحشم. دوك نقول لكم علاش نحشم، parce que كاين ناس اللي ما نعرفهمش ما نقدرش نهضر قدامهم بزاف من الحشمة، ما نقدرش. Mais كي le temps اللي نهضر معاهم قصر معاهم c'est bon، نكون à l'aise مع l'équipe اللي راني معاها دوكا. تركي ما نبلاكاوتيش، jamais رحت mais je compte y être ان شاء الله. لعبت في clip avec Kader Japonais. Je blackout pas. Non, jamais. يما اسبانيولية. Je blackout. Oui, elle est d'origine, elle est moitié-moitié, d'origine espagnole et نص الآخر algérienne. نحب رمضان، هذا هو الشهر اللي نرقد فيه مليح. نبلاكاوتي parce que انا نحب رمضان وما نرقدش فيه بزاف. هي le temps عندي الصباح هذيك من 8 ل 10 ني شوية، من بعد le temps نروح الكوزينة، نروح نطيب، نروح surtout ندخل الكوزينة ما نخرجش حتى لي قبل الاذان. J'aime pas les lunettes de soleil, je trouve que ça cache mes beaux yeux. Oui, ما نبلاكاوتي، pardon. J'aime pas trop les lunettes de soleil parce que oui, ça cache mes yeux. Miroir, je suis la plus belle. Oui, je suis la plus belle. Je blackout. حلمي أني أصبح ممثلة محترفة. Oui نبلاكاوتي parce que ملي كنت صغيرة كنت نحب نكون danseuse وممثلة، وإن شاء الله ربي يتحقق الحلم ديالي ونكون ممثلة ونصبح تاني danseuse إن شاء الله. عايش في كرم في بلاد شلاضة. ما نبلاكاوتيش، je connais pas le problème. Merci à vous. نشكر كاع l'équipe تاع اليوم نبلاكاوتي. Je remercie toute ma famille, la famille Benzouaï et la famille Belkacem. نشكر les amis تاعي بزاف اللي دايما واقفين معايا، les fans اللي نحبهم بزاف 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 اللي متبعيني دايما في انستغرام. Merci beaucoup، يعطيكم الصحة، نقول لكم صحة رمضانكم وكل عام وانتم بخير إن شاء الله. Merci Nesrine, je vous en prie. صحة رمضانكم وصحة فطوركم. أنا في البلاكاوتي saison 2. Au revoir. Chill.